درس تعلمته في حياتك ما تنساهوش؟ درس تعلمت بزاف، ودروس عندي ما تعلمت في هذا اعطينا. المهنة. اعطينا من هذه الدروس وهذه الخبرة. تعلمت حاجة في هذه المهنة هذه، ما لازمش نحقر. حقرت، كنت صغيرة، عقل دراري وقاعديك، حقرت ومن بعد فقت بروحي. Vraiment ما عجبنيش الحال. ورحت لهادوك العباد بالواحد وما نساو. مشيت اعتذرت لهم؟ اه، خاطر يما وصاتني، يما قالت لي puisque قعدت لك ندامه. قالت لي روحي بالواحد وطلبي له السماح، وحوست عليهم بالواحد. لوجت عليهم بالواحد وطلبت بالواحد. السماح. مزية عندنا، كانت عندنا قهوة في الإذاعة. ويجوا كاع تماتيك، تلاقيت بيهم وبالواحد نخلعهم. تفجعوا، نساو، فيهم اللي وما نساو. نساو، قالوا لي بيونا وقتاش واش درتي لنا؟ إيه انتم نسيتوا. أمانة لا. انا ما ننساش.